السلام علیکم مارکا، امید کرینداں خیریت نال ہوسو، ٹھیک ودے ہوسو، فٹ ودے ہوسو۔ مارکا، اڄ دا جیڑھا ساݙا ولاگ تھیوݨ والا ہے، اے ٻہوں ہی افسوسناک تھیوݨ والا ہے۔ اے افسوسناک تھیوݨ دی وجہ اے ہے، تساں سݨیا ہوسے، اے ہک واقعہ تھئے جیڑھا سرگودھا دے وچ ہک نکڑی ٻچی نال زیادتی تھی ڳئی ہے۔ تے ہوں توں باوجود جیڑھا میں ڳݨداں نا، اے پیو ماء دا قصور ڳݨداں ڈھیر سارا، کیونکہ اے ہیں وجہ کنے میں قصور ڳݨداں، 7، 8 سال دی ٻچی ہے تے ہنیں کوں خود کوں ہی پتہ ہے پیا، اے روز پاکستان دے وچ کوئی نہ کوئی اینجھا واقعہ تھیندے ودا، جیڑھا او پچھلے سݨیا ہوسے ہک چھوکری نکڑی زینب ہوں نال تھیا، ٻہوں اینجھے واقعے ہن جیڑھے تھیندے ودے۔ تے ہوندے باوجود وی اے نہیں سکھدے پیو ماء۔ پیو ماء کوں چاہیدا ہے ہک ٻال دی خدمت کیتے نے، 7، 8 سال دے پیو ماء اتنا بزرگ کائنی تھی ویندے کہ 7، 8 سال دے ٻال کوں چا تے ٻلی ونڄ توں شہر ونڄ، کوئی کتھائیں سبزی گھن آ، کوئی سٹور تے بھیڄ ݙے، کجھ شے گھن آ۔ صاف ظاہر ہے اگر پیو ماء ہی لاپرواہی کریسی، اولاد اپݨی دی نہ ہی کریسی تاں ایویں ہی تھیسی۔ تے ہوں توں بعد اے پاکستان دے وچ جیڑھے ایسے مرد ہن، اے وی ایسے بے غیرت مرد ہن، بس کیا ہی آکھیا ونڄے۔ لیکن حکومت کوں چاہیدا ہے کہ اینجھے مردیں دے خلاف ایسا قانون، ایسی ہنیں کوں بدترین موت ݙتی ونڄے نا، جیڑھا پاکستان دے وچ ہک دفعہ پتہ لڳے آوݨ والے نسلیں کوں۔ دے وچ جیڑھے جیڑھے وی اینجھے بندے، غلیظ بندے ہن، جیڑھا اے غلط کم کریندن، حکومت کوں چاہیدا ہے کہ ہنیں دے خلاف ایسی ہنیں کوں دردناک تے خوفناک موت ݙیوے نا، ہک دفعہ عبرت بݨاوے ہنیں کوں، پاکستان والے آوݨ والے نسلیں کوں پتہ لڳے کہ ہک اے بندے کی برائی کیتی ہے تے ہک کوئی انجام ملیا۔ مارکا، امید کرینداں تہاکوں اے ویڈیو چنڳی لڳی ہوسی۔ ملسوں انشاءاللہ اڳلے ولاگ دے وچ۔ ہوں ٹائم تک ساکوں ݙیو اجازت، اللہ حافظ۔